دیاں تیرا اوہا ناں ہے جیڑھا میرے امام دا ناں ہے۔ مرحبا۔ جیو، کھلی ٻانہہ کر کے رو والے۔ مرحبا، کھلی ٻانہہ کر کے روݨ والے عزادار۔ کہہ دیا، میں اپݨے بابے دا ناں ݙس۔ ہولے ہولے ویݨ آیا جعفر صادق آہدے، کہہ دیا، میں سادات دی وݙی نشانی آہدے۔ کہہ دی، توں ڳل کردا ہے، میرا دل کردا ہے میں ٹکراں ماراں، کدائیں لُٹ نہ پئے ڳئی ہووے۔ کہہ دی، میں اپݨی دادی دا ناں ݙس۔ سید آہدے ناں سݨنا، متے دھیاں رل جانے۔ آہدے، کہہ دیا، میں اپݨی دادی دا ناں ݙس۔ زندان چ ویݨ آیا، دادی دا ناں فاطمہ زہرا۔ تاجر پڳلا کے آہدا، مولا دھیاں رل ڳئیاں۔ یا زہرا، جیو میں تیرے ماتم کو دا رہن والا، جیو میں تیرے ماتم کو دا رہن والا۔ جدے ہتھ دیاں لکیراں چ ماتم ہے، تاجر ماتم کیتا ہے، آہدے مولا تیرے رضا دی جتی دا صدقہ، مولا میں ڈھیر پھرداں، مولا میں ہݨے دربار وینداں، مولا جتنے درہم دینار لیندا ہے، میں تیریاں کڑیاں کھلوینا، میں تن ناقہ تے ٻہینا، مولا میں تن مدینے لے وینا، مولا میں تیری قید چھڑوینا، میری شیعاں نال ڳل ہے۔ سید آہدے نہ چھڑوا، اڄ رجب دی کتنی ہے؟ آہدا ہے 25 رجب ہے۔ سید آہدے نہ چھڑوا، اے دیگر لے چھٹ جاݨی۔ میرا جنازہ پل تے رکھݨا۔ ماتم سر دا، ماتم سر دا۔ جیو تیرے ماتم کو دا رہن والا۔ دیر نہ کریے، دیر نہ کریے۔ رلیاں ہوئیاں سہݨیاں، جنازہ بابے دا پرسہ ݙیویے۔ عزادارو، میرے مولا نوں تریویں زہر ملی ہے۔ میں سمجھا کے آہدا، میرے سامݨے روزہ دار چہرے ہو، روزہ دار بندے دا دل کردا ہے جتنا شربت ہووے افطار اچ پی جاواں، جتنا ٹھنڈا پاݨی ہووے میں پی جاواں۔ او نہیں شیعہ جیڑھا سر پیارا کر جائے، او کتنا غریب ہے جنوں افطاری اچ زہر پیوایا ہے۔ نہ بھیݨاں کول آئے۔ یا زہرا، یا زہرا، یا زہرا، یا زہرا، یا زہرا۔ عزادارو، اڳوں کوئی نہ اٹھے، میں اشارہ کرݨا ہے، پھر میرے مالک دا جنازہ آݨا ہے۔ میں ہک ویݨ کرݨا چاہ رہیا ہاں۔ عزادارا، تریویں زہر مل ڳئی ہے، میں 24 دی حالت پڑھݨا چاہ رہیا ہاں۔ ہک ہتھ میرے مولا دا انج ٻدھا ہویا، دوسرا ہتھ میرے مولا دا اتھے ٻدھا ہویا، سر تیرے امام دا انج جھکیا ہویا۔ عزادارا، داروغہ آہدا ہے، 24 دا دن چڑھیا ہے، فجر دی نماز قیدی کھلو کے پیا پڑھدا ہا۔ آہدے ظہر دا ویلا آیا ہے، قیدی کھلو نہیں سڳدا، کدے سڄی سلاخ تے ڈھل جاندا ہا، کدے کھٻی سلاخ تے ڈھل جاندا ہا۔ او نہیں شیعہ جیڑھا سر پیارا کر جائے۔ آہدا ہے مغرب دا ویلا آیا، قیدی مک ڳیا ہا، سلاخاں لاہندیاں آئیاں، قیدی ٻہندا ہے۔ کوئی کالے برقعے آلی بی بی آ، جیڑھی رو کے آہدی آئی، ماں صدقے، میں بقیع چھوڑ آئی آں۔ یا زہرا، یا زہرا، میں ویکھو، میں ویکھو، میں ویکھو، متوجہ کرو موبائل، میں ویکھو، مجلس نہ خراب ہووے۔ عزادارا، ساݙی سال دی محنت ہے، میں زیادہ نہیں آہدا، میں ہک رنگ پڑھݨا چاہ رہیا، میں گزردا بھی آیا، میں عزادارا دے آئے، اے ڳل ضرور کریا ہے۔ عزادارا، میرے مولا فرمایا، داروغہ اے کڑیاں لاہ، میں دھیاں مل آواں۔ آہدا ہے قیدیا، کوئی تیرا وی گھر ہے؟ سید آہدے میریاں 18 دھیاں، میرے 19 پتر۔ آہدے میں نہیں لاہ سڳدا۔ سید نعرہ تکبیر بلند کیتا ہے، 14 سال دے سنگتی زمین تے آ ڳئے۔ ادھ رات پچھلے ݙینہاں دی ڳل ہے، سزائے موت دا قیدی ہا، چار قتل کیتے ہوئے ہا۔ اوندی آخری ملاقات تے دھیاں آئیاں۔ آہدے میں اپݨے ملازم نوں آکھیا، آکھ وقت مک ڳیا ہے۔ او روندا ہویا واپس آیا۔ اس آکھیا، یار میں نہیں ڄاݨا، میں آپ دھیاں والا۔ او لاہور آلیا، آہدے سید جݙݨ میں ڳیا، غریب دیاں چار دھیاں پیو دے ڳل وچ ٻاہیں پائیاں ہوئیاں۔ پیو اے کڈھدا ہے، دھی اے پا لیندی ہے۔ رضا دیاں بھیݨاں اٹھیاں، پیو دے ڳل ٻاہیں پا کے آہدیاں نے، کیڑھے جرم دے وچ تساں قید ہو بابا، تہاݙی کیوں سنگین سزا ہے؟ اساں سݨیا ہے وچ قید خانے دے نئیں لبھدی ٻہݨ دی جا۔ ہک واری ہر عزادار، او پچھے ویکھو، ہر بندہ پچھے ویکھے۔ اڄ جنازے تے پھل آ رہے ہن۔ منتظر، میں نسے جنازے دی قسم ہے، جݙݨ غریب دا جنازہ بغداد دے بازار اچ آیا ہے، عزادارو پھل کوئی نہ آئے، بغداد آلیاں پتھر مارے آئے۔ کوئی کالے برقعے آلی بی بی آ، جیڑھی رو کے آہدی ہئی، ہݨ نہ مارو، اے مر ڳیا ہے، میں چھوڑ کے بکیاں ہائے آئی آں، میرا چن ٻچڑا۔ ہو سڳدا ہے کسے نوں پتہ نہ لڳا ہووے، اے زنجیر جنازے تے کیوں ہے تے جنازہ کیندا ہے۔ حضرات، ہک ضروری اعلان سݨ لو۔ او بغداد دے قیدی دا جنازہ، او بالکل تیار ہے۔ او زنجیر نہیں لتھے۔ او چاوݨ والا پتر کوئی نہیں۔ او کوئی جنازے وچ رلے۔ ہک زہرا روندی ہے۔ تائیں تاں میں پیا آہداں اے اس مظلوم دا میت ہے، جئیں تنگ زندان ہنڈایا، او جیکوں 14 سال دی قید دے وچ آسمان نظر نہیں آیا۔ میں پڑھ ݙینا، تسی اپݨی عبادت کرو۔ اللہ گواہ ہے، جݙݨ جنازہ آیا ہے، جنازے تے پتھر وس پئے، کوئی چاوݨ والا نہ، چار مزدور آئے، بغداد اچ اعلان ہویا ہے، کوئی قیدی مر ڳئے، کوئی قیدی مر ڳئے، کوئی قیدی مر ڳئے۔ آیو قید دے وچ وہ جیندا وارث کوئی نہیں آیا، او کوئی آݨ شریک۔ اچھا، میں پڑھ ݙینا۔ ہر شیعہ سر تے ہتھ رکھے، میں ویݨ پڑھ ݙینا۔ اے جنازہ ہے او سید دا، جیکوں غربت دا شاہ آہدن۔ جنازہ ہے اتنا جو امام ہے، کون کون آیا ہے؟ مکاݨی کوئی وی نہیں آیا، تے کہیں نہیں آݨ پرچایا۔ ہکو